اے ݙیکھو، اے ہݨ ݙیکھو، اتے پکی ہوئی کھجور دی چس ای ٻئی ہے ویور۔ ویور، ٻہوں مشقت والا کم ہے۔ ݙیکھو چاڑھا چڑھدا کیݙا اوکھا کم۔ یسو، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی۔ ہک حصے توں۔ تے ایرانی ہے، ظہور، تیکوں ایندی سمجھ نہیں آئی، تہاݙے سارے علاقے چ ایندے نال دی ٻئی کونی۔ اے کھجی۔ اے او کا شہدار مٹھی ہے۔ ہاں۔ السلام علیکم ویورز، میں ہارون ملک، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب the channel ملک ہارون جائی ولاگ۔ اڄ دا کرینے ہیں ولاگ شروع، تے میں اپݨے تمام ویورز کول معافی منگساں او کس دی کہ میرے کجھ پچھلے ہفتے کول نا ولاگاں بالکل نارمل حالت ہے کونا۔ ہر ݙوجھی وار ہک ݙو تھیندے تے وت ترے واراں بعد، کیونکہ میری طبیعت ٹھیک ہائی نہیں۔ میرے اتھاں منہ تے سارے داݨے نکل پئن۔ تے اڄ رہے تہاکوں ماحول ݙکھینے، اڄ رہے نا اپݨے کھجور توں جے رہے نا او لہندے پئے پنڈ۔ تاں ساݙے نال ہن خان برادر، نال ظہور اعوان۔ اعوان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ خیر خیریت ہے؟ تے ویور، میں کوشش کرینا چھت تے چڑھݨ دی، جیکر چھت تے چڑھ سڳدا تاں ویڈیو بݨینے۔ ویورز، اوکھا سوکھا میں چھت تے چڑھ ڳیا، ساہ توں ساہ نہیں ولدا۔ تہاکوں اے تازی کھجور ݙکھاواں۔ اے ݙیکھو، اے ہݨ ݙیکھو، اتے پکی ہوئی کھجور دی چس ای ٻئی ہے ویور۔ تلو دا ماحول ݙکھاواں تہاکوں۔ اے ظہور تے بکر بھرا صفائی کریندے کھڑے ہن۔ اے گوشہ ݙیکھو، بہرحال کھجور مکمل پک چکی ہے۔ چھت تے ہیں۔ نال سرسبزے دا معائنہ کراواں تہاکوں۔ اے چور ٻکریاں کھڑیاں ہن میرے مالٹاں دیاں دشمن۔ ویور، اے چھت توں اپݨی بیٹھک دا معائنہ، بیٹھک۔ اے اورلا کھجور دا باغ، او پرلا نال والا رقبہ۔ ماحول ݙیکھو، ہریالی کتنی پیاری لڳدی پئی۔ اسد خان۔ ویور، اے جیڑھی کھجور ہے نا، اے او جیڑھی مبین وغیرہ بݨدی ہے نا، لیکن ساݙے پاکستان وچ ایکوں جیڑھے رہایا ڳیا ہے تے وت اے موٹی نہیں ہے، پتلی بݨی ہے۔ ساکوں نویں دوستاں گزارش ہے، ساݙا چینل سبسکرائب کرو، مرو آپ چینل سبسکرائب کرو۔ اچھا، تیکوں نہیں آندا؟ تیکوں کیوں نہیں آندا؟ تیرا چینل نہ بݨیسوں مت۔ ہک کھجور ݙیکھو تازی۔ ویور ظہور ݙیکھو، کمند جوڑ گھدے۔ ظہور، اے جیڑھی چیل اچ ٻدھی کھڑے، ایکوں کیسے آہدن؟ ایکوں کمند آہدن۔ میکوں تاں اتے تریہہ لڳ ڳئی۔ کون پاݨی پلیسی؟ پہلے او کھجور صاف کرینے ہیں۔ ہاں؟ اے ویور ایرانی کھجی ہے، ایرانی۔ یسو، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی۔ ہک حصے توں۔ تے ایرانی ہے، ظہور، تیکوں ایندی سمجھ نہیں آئی، تہاݙے سارے علاقے چ ایندے نال دی ٻئی کونی۔ اے کھجی۔ اے او کا شہدار مٹھی ہے۔ ہاں۔ تلے ونڄ، تلے بھکیسن توں کوئی۔ نہ۔ اوئے، تلو ہٹ ونڄ۔ اوئے، اوئے عدنان، سارے گھروں لڳا ونڄ، کوئی بوتل چا کے نلکے توں تازی بھر کے، ٹھڈا کڈھ کے، اے اتے بھکا۔ ہم نہ باز آئیں گے محبت سے۔ تیرے کو تلے ترپال تے ویندی پئی۔ اوئے ہلا نہیں، ڈائریکٹ کپ آئے۔ اوں ضائع تھیندی ہے ہلی ہوئی۔ ہاں، صرف ݙوکے بچے پئن، او ݙوکے پک ویندن۔ ڳل ویندی اوئے۔ این بکر گوشاں والی تو کجھ۔ ݙونگا ہووے ہے نا، ݙونگا۔ خان، او خان، خان اوئے۔ اے خان، تیرا دوست تاں مری پھردا ودے اوئے۔ اے جیڑھی نرم کھجور ہے نا ویور، جیڑھی پکی کھڑی، او پہلے تلے اے دری تے آ ڳئی ہے نا۔ تے آرام آرام تے گوشے کپیندا پئے۔ ظہور، اے پہلی دفعہ ہے تیرا زندگی چ؟ ہاں۔ اچھا۔ کھجور۔ ویور، ٻہوں مشقت والا کم ہے۔ ݙیکھو چاڑھا چڑھدا کیڑا اوکھا کم۔ کھجور بھی بڑے کوئی۔ اچھا، کھجور ݙنگی ہے جیویں توں تے اسے دا وزن ہی اُنا ہی ہے نا۔ کونی گھوم۔ ہاں نا، پنڈ پھردی ہے۔ اوئے بکر، کوئی ایہو کھونڈا کونی ہے؟ او ڈھہ ڳئی۔ اوئے، او تاں کمان ڈھا چھوڑے یار۔ او ہاں۔ لاتھیں کیویں توں؟ او نو، نو، نو۔ رسا جڑے لڑا کے۔ مندے نہ کڈھ پکا رہیا۔ ویور، ساݙا ݙوجھا چاڑھا نواں آئی ڄݨا۔ تے رسا اس کول کھسک کے تلے آ لڳے، ݙیکھو، ݙیکھ سڳدے ہو۔ چاڑھا ساݙا جیڑھا ہے، اوئے۔ میں تاں متاں کھکھر شکھر ہووی۔ اس ٹائم جیڑھے ٹائم کوں رسا ہائی، اس ٹائم ݙیویں آنا۔ ولاگ تاں بݨے پیا، او تاں بݨسی رہندا، لیکن سارے ڄݨا ہک پھسا کھڑا ہے۔ ڄݨے کݨ اکا نواں کم آئی، نواں۔ پہلی دفعہ اس کھجور توں پنڈ لاہوݨ دی کوشش کیتی ہے۔ تے میں تے چھت تے چڑھا کھڑا، میں وی پہلی دفعہ چڑھا چھت تے۔ تلوں کندھاں نکو نکو جیڑھیاں لڳدیاں ہن ویور۔ کیویں لاساں میں دھڑک ݙیساں۔ دھڑک دی جاہ ہی کونی، بھوں دا پلا ہوویا تاں وت تاں بندہ دھڑک ݙے ݙیویا۔ چھوٹا بھرا ݙیکھو ٹوکریاں بھریندا بڑے پنڈ دیاں۔ سارے ویور میرے جیڑھے دوستو، جیں کوں پنڈ دی خواہش کھاوݨ دی آ سڳدے ہو، موسٹ welcome, تہاکوں پنڈ کھواواں تازی تازی۔ موبائل دے وچوں جیڑھے کھاون، جیڑھے سندھ کراچی ݙیہدے ٻیٹھے ہن، دور دراز علاقے توں، او تاں بھائی دور ݙیکھ سڳدے ہو، اسلام آباد آلے، سعودی آلے دوست، سعودی آلے دوستاں تے نویاں سݨدا پیاں میں۔ اللہ خیر کریسی۔ اچھا، توں تلے لتھا ہے۔ اے چاچا ہاشم آ ڳئے۔ چاچا ہاشم، اڄ تے چٹا جوڑا، کتھاں ڳیا ہے؟ اچھا، ݙیکھ ماحول، نویں چاڑھے ڳولے سے۔ جی ہاں۔ جمع، جمع۔ کوئی داݨا کھٹا لبھے؟ اتے پکی کھڑی ہے۔ عثمان ملک، حال ݙے، پنڈ کھاسیں؟ آ۔ موسم ویور بڑا مزیدار ہے، تھوڑی تھوڑی گرمی ہے، لیکن ٹھڈ ہی ٹھڈ محسوس تھیندی پئی ہے، ہوا لڳدی پئی ہے، سیک وی ہے، ہوا وی ہے۔ جیویں پہلے ٹمپریچر ہائی نا، ہݨ کھاتا کونی، لیکن سارا چاڑھا لایا ہے۔ ݙیکھو، کھجور میں چھوڑ ہے، جڑا ڈر ڳئے۔ ظہور زندہ باد۔ اے جیڑھیاں نے، اے اساں ݙے چھوڑیاں نے، اے سارے کول ضائع تھی ویندی ہے، قیمتی پنڈ ہائی، اے ضائع تھی ویندی ہے، سارے کول تھیندی ہے نہیں، مصروفیات ہوندی ہے بہت زیادہ۔ ویور، میں تہاکوں آخری دفعہ ولا ݙکھاواں چا گاؤں دی تازہ کھجور۔ تے اے ماحول ہے جی۔ ترپال ہے۔